ассалому алайкум бинандагони азизу арҷманди телевизиони симои шаҳри Панҷакент. ба таваҷҷӯҳи шумо барномаи иттилоъотии пайхом. Инак дар барномаи мо тамошо кунед. ба истиқболи 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент бунёди иншоотҳои ҷашнӣ идома дорад. раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода аз рафти корҳои сохтмонӣ дар иншоотҳои мазкур шинос гардид. با مقصد سزاوار استقبال گرفتن جشن 35-سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر و دهات پنجکند کارهای آبادانی و سازندگی با مرام ادامه دارد. با سرمایه گذاری صاحبکار عظمت شمسیف در خیابان رودکی شهر پنجکند ساختمان کارگاه پایافزال براری ادامه دارد. رئیس شهر پنجکند خالقزاده عبدخالق با رفت ساختمان انشاءات مذکور شناس گردیده با صاحبکار و ساختمانچیان دستور داد تا بنا با صفت بلند معماری ساخته شده کارهای تعمیری در بنا در سطح بلند به راه مانده شود. همچنین در همین موضع رئیس شهر پنجکند با ساختمان بنای بلند آشیانه با جایگیرکننده مرکزهای سودا و خدمت رسانی که از جانب صاحبکار شوکت بابازاده ساخته می شود دیدن نموده به رفت کارهای تعمیری و معماری بهای بلند داد. انشاءات دیگری که رئیس شهر پنجکند از آن دیدن نمود ساختمان بنای بلند آشیانه با مرکزی سودا در موضع قواله شهر می باشد. فرمایشگر و پودرچی این بنا جمعیت دارای مسئولیت محدودی قدرت ساختمان می باشد. رئیس شهر پنجکند ضمن صحبت با صاحبکار و ساختمانچیان سپارش داد تا به کارهای تعمیر بنا و صفت مصالح استفاده شونده دقت مخصوص داده شود. همچنین گرد و اطراف بنا را نیز سبز و خرم و آباد گردانند. گزارش صبرینا اکرم و اسماعیل جان خالف. رئیس شهر پنجکند عبدخالق خالقزاده از رفت کارهای ساختمانی در بینای نوی کمیجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند دیدن نمود. در زمینه دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس کمیجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امام علی رحمان در شهر و ناحیه‌های مملکت از جمله در شهر باستانی پنجکند بنیاد بنای نوی کمیجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند با مرام ادامه دارد. بنای مذکور در کوچه به نام سلام‌الدین شراف شهر پنجکند با فرمایش کمیته اجرایی شهری حزب بنیاد گردیده بناکاران آن جمعیت سهامی گشاده است به اجرای کارهای اساسی مشغول می باشند. رئیس شهر عبدخالق خالقزاده ضمن بازدید از رفت بنیاد این انشاءات جشنی با رهبریت کمیجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان بناکاران جمعیت سهامی گشاده است درباره با صفت بلند استفاده مصالح ساختمانی خوشصفت و در مهلت پیش بینی شده مورد استفاده قرار دادن بنای نوی حزب دستور و توسعه‌های خویش را ارزیابی کرد. تاکید گردید که پس از مورد استفاده قرار گرفتن این بنا با کوچه سلام‌الدین شراف شهر پنجکند حسن تازه زم خواهد کرد. بینندگان عزیز یادرس میشیم که شما برنامه اطلاعاتی پیغام را تماشا میکنید. در موضع هفت گل نیم ماراتون کشادی دوی کوهی با اشتراک ورزشکاران و دوستداران ورزش سبک دویدن از جمهوری تاجیکستان و کشورهای خارجی برگزار کردید. گزارش فرهاد رحمت و اسماعیل جان خالف در این موضوع. ورزش قاصد صلح و متحد کننده نسل نورس و جوان محسوب یافته در برابر تقویت قوای جسمانی و تن و روح سالم اینچنین باعث دور شدن جوانان از عملهای نامطلوب می‌گردد. مورد ذکر است که حکومت جمهوری تاجیکستان با ورزش دقت مخصوص ظاهر نموده برای جلب بیشتر جوانان و نورسان با ورزش در محل نیز با بنیاد میدانچه‌های ورزشی و تکمیل اینفراستراکتور انشاءات ساحه تلاش به خرج می‌دهد. در همین زمینه در موضع هفت‌گل شهر پنجکند
бахшида ба 32 солагии ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон дуюмин нимарафони кушоди кӯҳӣ баргузор гардид. дар расми ифтитоҳи чорабинӣ роҳбарияти шаҳри Панҷакент, муовини раиси кумитаи миллии олимпии ҷумҳурии тоҷикистон, дурандаи медали тиллои бозиҳои олимпии Рио де Жанейро дар соли 2016 Дилшод Назаров ва намояндаи кумитаи рушди сайёҳӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ширкат намуда зикр доштанд, ки бо дастгириҳои пайвастаи бевоситаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар тамоми шаҳру ноҳияҳои мамлакат бахусус дар шаҳри Панҷакент барои рушди соҳаи варзиш даҳҳо иншооти гуногуни замонавии варзишӣ сохта ба истифода дода шудааст. ин аст, ки ҳамасола варзишгарони шаҳр дар мусобиқаҳои ҷумҳуриявӣ ва берун аз он ширкат намуда парчами кишвари азизамонро парафшон менамоянд. тибқи анъанаву расму оини мардуми кӯҳандиёри Панҷакенти бостонӣ ба қаҳрамони бозиҳои олимпӣ либоси миллӣ тақдим карда шуд, ки ин як рамзи эҳтиром ба парчамбардори кишвари азизамон мебошад. ёдовар мешавем, ки масофаи нимарафон 21 километру 97 метр муқаррар шуда барои иштирок дар он варзишгарон аз тамоми манотиқи мамлакат ва аз 13 кишвари хориҷӣ Узбекистон, Беларус, Чин, Ҳиндустон, Нигерия, Белгия, Кения, Англия, Покистон, Африқои Ҷанубӣ, Австралия, Ҳиндустон ва Чин иштирок намуданд. ман бори нахуст дар чунин мусобиқа иштирок кардам. баробари ширкат дар ин мусобиқа ман аз табиати зебои тоҷикистон баҳравар гаштам. ба мо манзарҳои нотакрору обҳои мусаффо ва табиати нотакрори ин кишвари офтобрӯ хеле писанд омад. тасмим гирифтем, ки дар оянда низ барои саёҳат ба тоҷикистони зебо манзар оем. давоми солҳои соҳиби истиқлолӣ ба рушди соҳаи варзиш ва тарзи ҳаёти солим, инчунин муаррифӣ намудани тоҷикистони соҳиби истиқлол, варзишгарони тоҷик талош ба харҷ медиҳанд, то ҳамеша дар мусобиқаҳои гуногун дастболо гарданд ва дар ин самт аз ҷониби масъулин пайваста тадбирҳои зарурӣ амалӣ карда мешавад. махсусан имрӯзҳо ба истиқболи сазовори ҷашни истиқлолияти давлатӣ тадбирҳои ба монанди баргузории чорабиниҳои сатҳи баланди варзишӣ дар шаҳру ноҳияҳои мамлакат идома дорад. ҷаҳона гаштам ва ба мисли ин ватани ман зебогӣ ҷо ба фикрам дар ин ҷо нест. баъди ҳозир дар ватани мо баъди истиқлолият уже тамоми варзишгарон метавонанд ҳама ҷо мусобиқаҳо ҳама ҷо мусобиқа кардан. мо аз ҷумла дар тамоми дунё дар мусобиқаҳо иштирок кардагӣ ва аз сиёсати хиратмандонаи президенти кишварамон ҷаноби олӣ муҳтарами Эмомалӣ Раҳмон, ки ба варзишгаро фазои озод доданд ва чунин манзарои зебо ташкил кардани мусобиқаҳои вайро доданд, бениҳоят миннатдорем. ин мусобиқа бори дуюм гузаронда шудаем. бори якум 7 давлати хориҷӣ иштирок кард. ҳозир қариб 13 давлати хориҷӣ иштирок кард. ба фикрам зиёда аз 45 нафар иштирокчӣ ҳозир иштирок карда истодааст, ки аз 13 давлат омадагӣ. ва дар оянда ман бовари комил дорам, иштирокчиҳо бо бисёртар мешавад. дар арафаи ният дорем, ки 33-мин солгарди истиқлолият 33 давлат ташкил кунем. нияти мо 33 давлати дунё боянд иштирок кунанд, зебогии ватани мо бинанд. ҳама варзишгарон масофаи 21 километр 97 метрро аз кӯли якум то кӯли ҳафтум тай намуда барои ғолиб омадан талош намуданд. иштирокчиёни ин мусобиқа ҳамзамон бо иштирок дар ин чорабинӣ аз зебогиҳои ҳафткӯл, ки минтақаи сайёҳӣ дониста мешавад, фароғат намуда ғизои маънавӣ гирифтанд. бояд қайд намуд, ки баъзе аз иштирокчиён давандаҳои ҳаваскор буданд ва танҳо барои тамошо ва хушҳолии худ ин масофаро тай карда аз зебогиҳои табиати нотакрори тоҷикистони биштосо боздид намуданд. барои ғолибони нимарафон аз 500 то 5000 сомонӣ мукофотҳои пулӣ пешбинӣ гардида буд. дар натиҷаи нимарафони кушоди кӯҳӣ 5 нафар миёни мардон пешоҳангони мусобиқа буданд, ки инҳо Зуҳуршоҳи Наҷмиддин сазовори ҷойи аввал, Самараддин Азимов ҷойи дуюм, Бобоҷон Ятимов ҷойи сеюм гаштанд, ки ҳар се донишҷӯёни Донишкадаи тарбияи ҷисмонии ҷумҳурии Тоҷикистон ба номи ҷаҳонпаҳлавон Саид Муъмин Раҳимов мебошанд, ғолибони мусобиқа гаштанд. ман Зуҳуршоҳи Наҷмиддин, донишҷӯи Донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳонпаҳлавон Саид Муъмин Раҳимов мебошам. ман тури 7 сол аст, ки дар ин риштаи варзиш яъне машқ тамрин мекунам.
و امروز شما که دیدید یعنی اشتراک کردم و سزاوار جای اول گشتم و من که خودم از ناحیه شمسین شاهین می باشم یعنی آنجا هم با مثل همینجا کوسار است یعنی دوره مکتبی مشق میکردم یعنی نه اونقدر دشواری با ما پیش آمد و ما که ششم هفتم در شهر تشکیل مسابقه است تیاری ما برای همان مسابقه می باشد و می خواهیم که در آنجا پرچم جمهوری تاجیکستان را بلند برداریم. جایهای چهارم و پنجم را احکام‌الدین کریمزاده و مهرابجان آدیناев صاحب گشتند که اینها نیز نمایندگان کشور عزیزمان می باشند. میانی بانوان باشد جای یکم را رجب ماه عبداللهیو و جای دوم را مهینه براتова و جای سوم را مرجانه محکم و سزاوار گشتند. باعث افتخار است که بانوان غالب نیز نمایندگان تاجیکستان صاحب سیران می باشند. من عبدالله و رجمو ایناهیه میناباد میباشم. طول 6 سال است که من در همه ورزش شبک مشق میکنم. از من در دانشکده تربیت جسمانی با نام سیمون رحیموف میباشد. اونجا کورس دوم گذاشتم. در این شهر پنجکن من این یکم مراتب است که برآمد میکنم. من در اینجا از میانی بانوان سزاوار جای یکم گشتم. این خیلی دشوار بود ماده که ما یکم بار است که اینجا برآمد کردیم و سالی دیگه میخوایم که خیلی نتیجه های خوب را شانتیم. به همه غالبان مسابقه مکافات‌های پولی و تحفه‌های تأسیس نموده تشکیل کنندگان مسابقه تقدیم کرده شد. ابراز کرده شد که برای رشد ساحه ورزش در شهر و دهات پنجکن بخشیده به 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با دستگیری حکومت مملکت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوز و شهر پنجکن و جلب صاحبکاران و اشخاص سخاوتپیشه تدبیرهای آبادانی وسعت داشته در برابر دیگر انشاءات تعیینات گوناگون همچنین به انشاءات ورزشی نیز دقت همه‌جانبه داده می شود. برگزار نمودن چنین مسابقه ها از یک جانب اگر بر رشد ورزش و هوسمندی جوانان به این ساحه گردد، از جانب دیگر دوستی بین جوانان گسترش یافته آنها از تجربه همدیگر بهره‌ور می‌گردند. در نظر است که منبع نیز چنین مسابقه ها در موضع‌های کوهی جمهوری تاجیکستان برآ مانده شده با این وسیله طبیعت ناتکرار تاجیکستان به عالمیان معرفی کرده می شود و همچنین در رشد ورزش و سالمگردانی جامعه مساعدت خواهد نمود. فرهاد رحمت، شهر پنجکن، برای برنامه اخبار. وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حوزه انتخاباتی عینی رقمی 22 غیاث‌الدین شرافزاده با انتخاب کنندگان جماعت دهاتی رودکی صحبت و ملاقات ها انجام داد. گزارش عباس امروزاده و خیام جرایف در این باره. در اساس نقشه مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، گروه وکیلان در محلها با انتخاب کنندگان خیش ملاقات و صحبت ها را ادامه می دهند. وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حوزه انتخاباتی عینی رقم 22 شرافزاده غیاث‌الدین نخست با ساکنان دهه‌های ارتوچ، مدوره و یکخانه جماعت دهاتی رودکی ملاقات برگزار نمود. ملاقات را معاون رئیس شهر پنجکن پروینه نقیبی حسن آغاز بخشید و به حاضرین اطلاع داد که یکی از رسالت‌های اساسی وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در اساس دستور سفارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان رابطه دائمی با انتخاب کنندگان و حل و بررسی مسئله هایی که از طرف انتخاب کنندگان مطرح می شود. در نزد انتخاب کنندگان دهه‌های ارتوچ، مدوره و یکخانه وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حوزه انتخاباتی عینی رقم 22 غیاث‌الدین شرافزاده پیرامون فعالیت خیش در مجلس نمایندگان بررسی مسئله های مهم، قبول قانون ها که هدف آنها پیش از همه به رشد جمهوری تاجیکستان، بلند برداشتن سطح و صفت زندگی مردم و همزمان پذیرایی درخواست و پیشنهاد انتخاب کنندگان تهیه شده است
سخن گفت و اظهار داشت که ما تصمیم گرفتیم که ضمن این ملاقات و صحبت‌ها اساساً اندیشه و ملاحظات و درخواست‌های انتخاب کنندگان خویش را مورد آموزش و تطبیق قرار دهیم. در این ملاقات با یک قطار سوال و درخواست‌های انتخاب کنندگان وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حوزه انتخاباتی عینی رقم 22 غیاث‌الدین شرافزاده جواب‌های مشخص داد. چنین ملاقات با ساکنان دهه نیگنات جماعت دهاتی رودکی نیز برگزار گردید و امروزها ملاقات وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در شهر و دهات پنجکین با موفقیت ادامه دارد. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما صحت و سلامتی را خواهیم.